جی شرفداراں، عارف بلوچ ءِ وشیں توار ءَ سوتے اشکت، رحمت اللہ شوہاز ءِ پربندتاں۔ شرفداراں، شہزاد کھرل ءَ چہ حافظ آباد لیا ہمارا کلوہ دیم داتا و پروگرام ءِ توسیپ و ستا کتا۔ ثقلین کھرل، ظفر درزی، شہباز کھرل، مظہر کھرل و ہمے وڑا ملا ہیر امیر بخش، امجد ندیم، محمد ارس لغاری، عبدالستار ہمدانی، محمد ناصر، عابد محمود، شما درستانی منت کہ شما مجلس ءَ پسند کنگا ئے، وتی ہیال لیکہاں درشان کنگا ئے۔ ڈاکٹر صاحب، ہمے وڑا سائنس ءَ یک بلیسنگے کتا و ہما پدمنتگیں مردمانی واسطہ کہ آہاں پلیٹ فارم نیست، بلے ہمے موقع ءَ چہ فائدہ چست کنگی ایں۔ مرچی یوٹیوب چینل باز ورنا کارا ایں، وتی کلچر، وتی زبان، وتی چیزاں دیما آرگا، بلے مجموعی طور ءَ ما، مئے معاشرہ، خاص کر بلوچستان معاشرہ ءَ پدمنتگی تعلیمی یا است ایں کہ آئی استعمال ءَ مکمل جوانی ءَ کار کنگا نہ، گیشتر انٹرٹینمنٹ، وشی و شادی، حالانکہ آ ہم زندگی ءِ ضرورت ایں، بلے آئی یک حدے بہ بی، پیمانے بہ بی، اے معاملات ہم چارگی۔ او اے چے وجہ چی بوت کنت؟ تو ایشی حوالہ، تعلیمی پسماندگی سبب ایں، یا ناواندگی وجہ ایں، یا اے وڑیں ماحول نیست مئے کرا؟ جی۔ بچار، اے باز سکیں سیدھا سادہیں گپے۔ ہاں۔ کہ اول ایش کہ بلوچستان ءِ حوالہ کہ تو کسے سوشل میڈیا ءِ کسے مئے کرا مستریں کسے پلیٹ فارم کسے، ہاں۔ کسے سوشل میڈیا۔ جی۔ آئی وجہ اش کہ مین اسٹریم میڈیا یا تو ہر ایکسس نہیں کہ مئے گیشتر علاقہ ہنتا کسے ادا کسے ایکسس نہیں۔ سوشل میڈیا ہا ہم کسے لمیٹڈ ایکسس ہے۔ اگر ما بچاراں کہ بلوچستان ءِ اوورآل کسے ہر جگہ نیٹ نیست۔ ہر جگہ نیٹ کسے سہولت نیست، کنیکٹیویٹی کسے پرابلم است۔ و بعضیں جاگہ است انت تو کسے کجام وڑیا ون وے اور اندر وے کسے آ بند کنگ بی، پرے خاطر وقتاً فوقتاً ایون کوئٹہ شہر ءَ تو بچار کہ برے برے است، برے برے است۔ بانک کسے ما۔ تو پرے خاطر سوشل میڈیا ءِ کسے استعمال پہ انفارمیشن، پہ نیوز، پہ سائنس و ٹیکنالوجی، پہ ایجوکیشن، مختلف کسے تک و پہناداں کسے آ کسے کور کن۔ جی۔ بلے آئی کسے بعدیں نقصان ہم است۔ ہاں۔ فرض کن فائدہ و ایشی کہ آ تو درستیں دنیا ءِ کسے ہر جاگہ ما فرض کن مطلب ڈیجیٹل اخبار منا یک شوقی زمانگا چی بوتا کہ کسے ہرچی کہ انٹرنیشنل، نیشنل کسے سلامتی اخبار ماہان سوب سرا کم از کم بوانی۔ بلے آئی وقت مئے ایکسس لمیٹڈ بوتا۔ لمیٹڈ بوتا۔ یہ ہما اخبار کہ مارا رسیتا تربتا یا کوئٹہ کسے ما ہر وقت بوتا۔ جی، جی۔ مرچی تو دنیا ءِ کجام، چہ واشنگٹن پوسٹ ءَ بگر، چہ نیویارک ٹائمز ءَ، چہ گارجین ءَ، کجام اخباری ءَ کسے تو بلوٹے کسے تو ہر کسے ایکسس کت کنے ڈیجیٹلی و ہر کسے ونت کنے۔ یا کجام کسے میڈیکل کسے ریسورسی کسے فرض کن پبلک ہیلتھ ءَ گوں، پریونشن ءَ گوں، کیور، ٹریٹمنٹ ءَ گوں، مینجمنٹ ءَ گوں، یا نوکیں میڈیسن و اپڈیٹ و تو وترا کنگ بلوٹے وتی نالج ءَ۔ جی، جی۔ دنیا ءِ درائیں جرنل کسے تئی کسے ڈیجیٹلی طرح اویلیبل۔ ہمے وڑا یک انجینئرنگ یا دگہ ٹیکنالوجسٹ اگر کسے روچ پہ روچ وترا اپڈیٹ کنگ بلوٹی، جی۔ آئی واسطہ ہچ ایشو نہیں، آ کسے ایشرا ایکسس کت کن۔ ہاں۔ بلے آئی نقصان کسے فرض کن مطلب یک کسانیں مثالے۔ جی۔ من ڈاکٹرے ہوں، ہاں۔ مریضے منی کرا کئیت فرض کن منا کسے، بعضی میں ڈاکٹر کسے مثال ہم دیاں کہ ما فرض کن منی کرا کئیت کسے، منا کسے الرجی۔ ہاں۔ یا مردمے کہ منی کسے دل ءِ دھڑکن کسے تیز بوتگ، ما کسے ٹیکی کارڈیا گوشن۔ جی، جی۔ مار میڈیسن پرسکرائب کی، فرض کن سپوز کسے ایلوپرینول کہ انڈرال ءِ نام ءِ سرا اویلیبل ہے، مار کسے پرسکرائب کی۔ جی۔ ٹھیک ہے نا؟ یا دگہ بازیں انچیں میڈیسن کہ ہم نام گیت کہ کسے فرض کن فلیجل کسے مار کسے دنتان خراب ہیں، یا کجام جگہ انفیکشن، مارا فلیجل کسے میٹرونائیڈازول ٹیبلٹ دات۔ انٹرنیٹ پٹی چی واسطہ ہے؟ چی سائیڈ افیکٹ چی ہے؟ یکے تو انفارمیشن ٹھیک ہے۔ اچھا، پدا رو میڈیکل اسٹور والا جست کن کہ اے دوائی چی واسطہ ہے؟ آ فوراً کسے آؤں وتی نالج مطابق کہ ای وہ کسے بلڈ پریشر واسطہ ہے، منا بلڈ پریشر نہیں۔ ای وہ پیچش واسطہ ہے، منا وہ پیچش نہیں۔ جی۔ گڑا منا ڈاکٹر پرچہ داتا۔ ایشی ءَ چی کسے مئے پدا مال پریکٹس کسے جی۔ یا میڈیسن سیلف میڈیکیشن کہ ما گوشن۔ ہاں۔ کہ من کسے انٹرنیٹ ءَ پٹی لاپے درد دوائی چی، شر چی، مانی گوگل چی گوشی۔ ہاں۔ اچھا، ای یک انفارمیشن ہے، پدا مس انفارمیشن۔ ہاں۔ یکی و ای بی، چاہیے چی کسے تو زانے کہ انو مئے واسطہ کسے مستریں کسے عذاب چی بوتا۔ ہاں۔ عذاب مس انفارمیشن تالان۔ WHO کسے ای گپا کسے چین کنگا ہے کہ پاکستان خاص کر و سب کنٹیننٹ و خاص کر پاکستان ءَ۔ جی۔ پاکستان اور بنگلہ دیش و انڈیا و اے دگہ دگہ کش و کری کسے دگہ پسماندہ ملکانی توکا پاکستان خاص کر۔ جی۔ پاکستان ءَ کسے خاص کر کسے اینٹی بایوٹک ریزسٹنس۔ ہاں۔ کہ ہما اینٹی بایوٹک کسے ارریشنل یوز آف اینٹی بایوٹکس کسے ما کنگا ہاں کسے حالانکہ سکیں فائدہ مند چیزی۔ جی۔ آئی مطلب مثال دے کہ فرسٹ ورلڈ وار ءَ فرسٹ ورلڈ وار ءَ ایکد مردم کسے جنگ ءَ نہ مرتا، ایکد مردم ٹپ ءَ مرتا۔ ٹپ ءَ مرتا۔ بلے اینٹی بائیوٹک ءِ ایجاد کہ پینسلین کسے سیکنڈ ورلڈ وار ءَ کسے ایجاد کہ بوتا۔ ہاں۔ چاہیے چی کسے چچو مردم رکھتا۔ چچو لکھاں مردم کسے، کروڑاں مردم کسے چہ وتی کسے ٹپاں کسے ہما آخری اسٹیج ءَ مردم کسے پدا کسے جوڑ بوتگ، پرے خاطر کہ آنی اینٹی بائیوٹکس کسے بوتا، گنگرین ءَ چی او کسے ٹپ و ٹوراں چی بچتگ۔ ہاں۔ آ لائف رستا، ماربیڈیٹی وتی جاگہ، مورٹیلٹی کسے باز کم بوتا۔ نو بلے ہمے اینٹی بائیوٹکس ءِ کہ کسے مسلسل یوز کسے نو ارریشنل اور مستریں گپ کسے سیلف میڈیکیشن۔ او ہمے وڑا کسے ٹائیفائیڈ کسے انو کسے ریزسٹ ہے، او ٹیوبرکلوسس۔ اے نو ہما دوئیں دو بیماری بوتگ کہ نو ڈاکٹرانی واسطہ کسے یک عذابے بوتگ کہ لاسٹ اسٹرا ان آور کسے بو۔ مئے کرا نو کسے دگہ تیر، مئے کمانار دگہ تیر مان نہیں، یکی یکی آباد۔ ہاں۔ تو پرے خاطرا نو ایشی واسطہ ضروری ہے کہ ما کسے مطلب گوشت کہ کسے ایشی چیزاں بیلنس کنگ، پروموٹ کو تو بیلنس کنگ۔ بیلنس کنگ۔ و باقی تو گوشت کہ ایشی کسے من گوشت کہ پازیٹیو یوز اس کسے بے حساب، بے حساب۔ تو نیگیٹیو یوز آرا چون داشت کنے؟ ہاں، چون داشت کنے؟ چون داشت کنے نا؟ تو اے کسے بچا سوشل میڈیا را لمٹ کنگ آئی کسے جواب نہیں۔ ہاں، جواب نہیں۔ کہ بھئی چلو ٹھیک ہے، اگر چیزیں غلط یوز بوگا ہے، فرض کرو ترے ایک مثالے دے۔ پینسلین ہے، ہاں۔ کہ چونکہ ایجاد بوت یا دراتک۔ جی۔ تو آئی ءَ کسے کروڑاں مردماناں کسے زندگی بچا رہے۔ ہاں۔ It's a life saving drug۔ ہاں۔ بلے آہانی توکا لہتے مردم اچی ہستاں کہ آہانا انافائلیکٹک شاک ءِ وجہ مرتاں۔ جی۔ آیا پینسلین ءَ کسے کروڑاں مردماں فائدہ داتا، اگر 10 مردمی کشتا، ہاں۔ گڑا پینسلین بند کرگی؟ ہاں، بند کرگی۔ یہ سوال ہے بات۔ تو سوال ایش ہیں کہ پری خاطرہ کہ سوشل میڈیا ہے مطلب کسے فائدہ کسے ابکد بازاں کہ اگی کسانی اگر نقصانات نا، آہاں کسے میٹیگیٹ کنگ با، میٹیگیٹ کنگ با، یعنی کسے کردار کنگ بی۔ ہاں۔ اگر نہ بنت تو کم سے کم اگنور کنگ۔ اگنور کنگ۔ اگنور کنگ بی۔ باز اہم نقطہ ڈاکٹر صاحب گوشگ ءَ۔ تو لازم ہر چیز ءِ نقص و فائدہ است، بلے فائدہ سک باز کہ پورے دنیا تک دیما ہے، یونیورسٹی و ادارہ وہاں آہانی استادانی لیکچر پروگرام وہاں یا مادہ آن لائن تے اب تو شت کنے، لائبریریاں تو وزٹ کو تو کنے، درائیں سسٹم تے ڈیجیٹلائز نیمگا روگا ہیں چونائی اب۔ ایشی وقت ءِ بچت بوگا، ٹائم ءِ، اور دیکھیں فائدہ سک بازاں، باید ما ایشی ءَ جوانی ءَ کارمرز بکناں۔ اے حوالہ وتی کسترین ہم رہنمائی و رہشونی بکنیں، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ لائبریرین انچو کہ ہوسٹنگ ءِ حوالہ شما ٹاپک سلیکشن، مہمان ءَ اسپیشلائز، ہاں، کہ آئی فیلڈ آئی بارہ جست کناں، چونکہ ڈاکٹر تجربہ و زانت ہیں۔ تو اے وتی جاگہ اہم ایں۔ تو مئے بلوچستان ءِ توکا تو شما وت چون وتی چے فیصلہ کرے وھدے کہ شمارا یک مردمے مہمانے لوٹائینگ بی یا ٹاپک سلیکٹ کنے، شمارا گوشگ بی یا شما وت سلیکشن کنے، اے بابت ءَ مئے شرپداراں سرپد دے۔ جیسے من گوشیں کہ اگر ایز اے ریڈیو اینکر یکے گوشوکیں ٹاپک سرا تو انچو گپ جت نہ کنے۔ جی۔ یک منی پرسنلی رائے ہمیش نا کہ جیسے فار ایگزامپل کسے گوشی جی اے ٹاپک سرا میں کہ جیسے انٹرنیشنل ڈیز کاینت میں یا اے وڑیں کبھی کبھی پروگرام کہ جی کال کیت جی اسپیشل پروگرام شما آ یک جتائیں گپے آئی سرا ما ہوم ورک کنن۔ جی۔ لیکن اگر ما لوٹیں کہ جی مارا کسے گوش دارگیں، آوان انٹرٹین کنگیں یا واقعی یک ٹاپک سرا ما دلچسپی زوری تو زیادہ تر ٹاپک میں جندے بینت۔ جی۔ لیکن گپ ہے جیسے کہ گیسٹ منی پروگرام تہا من جندے کوشش بی کہ سک کم، لیکن اگر ہر کدی مارا کہ ما انوائٹ کتا پروگرام لوٹاریں تا آئی سرا یک باز بلائیں وجہ بی۔ جیسے فار ایگزامپل یک وبائے چیزے چلگیں تو آئی حوالے سرا اویئرنس ضروری ہیں تو ما یک ڈاکٹر یا کس لوٹاریں نا۔ فوڈ اتھارٹی حوالے سرا کہ منی اگر کوئسچن ہستن کہ جی ما انچو ملکانے ما ڈنا بھی چارا، ما وزٹ بھی کتا، ما دیستگم وائے پرچے پاکستان تہا ایشی سرا مطلب آ چیز بوگنے۔ ما ایشی سرا کسانیں یک ٹائم من دیست کہ ما ایشی در ڈنے ملکانا رہن کہ یک انڈے ما پرچیز کنا، آئی سرا بھی ایکسپائری ڈیٹ لکھتگ، میں وہ آشا شرین ما ورگ و چیزانا ورگ ہیں، آئی بھی مارا معلوم نہیں کہ ایش کدی ایکسپائر بی یا ما چیزے کہ ورگ ہیں نا ایکسپائر۔ تو ایشی حوالے سے زیادہ تر میں ہمیں چیز بی کہ اگر ما کسے انوائٹ کنگیں گیسٹ، جیسے مرچی منا خوشی بوگیں کہ ما ایدا نشتگوں، ڈاکٹر صاحب وڑے کہ است مردم گوں میں نشتہ اور ہنچو انفارمیشن مارا رسگیں۔ جی۔ لازمی میں یوتھ شی چیزا ما دور ہاں، آئی وجہ جیسے اکثر موشی کہ منی جندے اسکرین ٹائمنگ سک زیادہ ہے۔ لیکن من معلوم نہیں کہ آئی تہا من چنچو بینیفٹ زورگوں۔ ہاں۔ یک اگر من 24 گھنٹے تہا 10 گھنٹہ پورا من اسکرین دے گوں، یا 10 گھنٹے تہا من یک ہنچیں گپے بھی سکھتا کہ آ منی باندے واسطہ فائدہ گی بی بی۔ جی۔ تو ہمیں وڑے کہ اس ٹاپک ان تہا زیادہ تر منی کوشش بی بی کہ جیسے اے دور تہا مارا گجام چیلنجز میں واسطہ ہستاں، as a youth, as a student, as a وتی لوگ تہا زندے گوازینگ یا کسانیں زہگے ٹیم است تو آئی واسطہ گجام چیلنجز ہستاں، ایز اے پیرنٹس کہ آوانی واسطہ کہ است آ چیزاں بچاراں۔ تو اے درائیں ٹاپکس کہ است مارا ریلیٹ کناں، میں مردم منی گوما یک چا کہ اے ٹیم مارا گوش دارگیں، آ بھی منا انچو لگی کہ آ بھی ہمیں چیزا گوش دارگیں۔ بجائے من نوں بنندیں کہ من کہ است ہسٹری کہ است ہسٹری سر گپ بکنی، آئی نالج بھی منی کرا نے، آئی چہ 2 منٹ چہ زیادہ من گپ بھی کت نہ کنی۔ اور ہنونیں وقت ءِ تہا من معلوم ہے کہ فار ایگزامپل من کوئٹہ ءِ تہا وتی لوگا چہ آفس ءِ واسطہ درآیگوں تو درمیان ءَ ایز اے فیمیل من چنچو مشکلات نہ کہ اس فیس کنی، آئی سرا من یک روچے گپ کنگ لوٹیں کہ منی گما یک جاہ چنچو انچیں فیمیل ہستاں کہ آ مختلف ایشوز کہ است آوان پیش کہ آ اگر اسکول ءِ واسطہ رہ گئے یا کالج ءِ واسطہ یا کار ءِ واسطہ، تو اے وڑیں ٹاپک کہ است آئی سرا مخلوق بھی دلچسپی باز جوان، باز اہمیں نقطہ کہ بھی وتی حالات، وتی جاور، ہر چیزی دیم پہ دیم تو آئیا وتی موضوع جوڑ کن۔ اے بی بلوچ دشتی، محمد نواز کوسوس چہ صحبت پورا، رحمت اللہ، اللہ خان، محمد دولہ ہمدانی، شاہد عباس رند چہ جنگ ءَ پنجاب ءَ مئے مجلس ءِ توسیپ ءُ ستا کتگ، شمئے درستانی منت۔ ہمے وڑا شرپداراں مروچیگیں دور ءَ زازو نفسا نفسی ذہنی پریشانی وتی جاگہ استاں ءُ اے حالاتانی توکا وتی پیغام کلو اگاں مزاحی رنگ ءَ بوت کنت تو آئی ءِ اہمیں فائدہ ہمش انت کہ آئی ءِ پشت ءَ یک مقصدے ءُ پیغامے ہم بہ بی۔ ایشی ہمراہی ءَ چاگرد ءِ توکا کندینگ یا آئی ءِ تب ءَ وش کنگ۔ اے سک المی انت، پرچہ کہ مئے چپ ءُ چاگرد ءِ توکا ہر وڑیں مسئلہ دیم پہ دیم ءَ مہلوک ءَ۔